ያዳሉ ወደዛ ቆልተሙ ዘውዲ ደስም ዝርከት ያለ እግዚአብሔር ካ ባልኩሉ ሁሉ ለዛ ዘውዲ ዚአ ትንኪያ ወይዲ ኢትዮጵያም ይመለስበት ምንም አይነት የህግ አግባብ ይሆን አይችልም ብለና ከዚህ ጀምረን እስኪ አብራሩ በህግ እይታ አሰብ ይመለስ የሚችልበት የህግ አግባብ የለም ያልኩት በሁለት መንገድ ነው። አንደኛው ያው በድንበር ውዝግቡ ተደረገው ክርክር የኢትዮጵያ መንግስት ህዋት መራሹ የኢትዮጵያ መንግስት የሞቱ የቅኝ ግዛት ዘመን ትሪቲዎች ስምምነቶች የድንበሩ መወሰኛ ይሆናሉ ብሎ ሲፈቅድ በማያዳግም ሁኔታ ኢትዮጵያ ባሰብ ላይ ለታነሳ የምትችለው ማንኛውንም አይነት ጥያቄ የዘጋ ነው። ነገር ግን ይሄንንም ከማረጋቸው በፊት አስቀድሞ የህዋት መንግስት የኤርትራን ነጻነት ሲያውቅ ከዛም ደግሞ ጠቅላይ ሚኒስትሩ በተለይ መለስ ዜናዊ እየደጋገመ አሰብን ከፈለጉ ግመሎቻቸው ነው ያጠጡበት እያለ ሲናገር አድሚት አርጓል። ኢትዮጵያ በአሰብ ላይ ምንም አይነት የገባኛል ጥያቄ እንደማታነሳ ተናግሯል። ባለማቀፍክ ያንድ ሀገር ጠቅላይ ሚኒስትር ወይም ሄድ ኦፍ ስቴት የሚባል ወይም ውጭ ጉዳይ ሚኒስትሩ በኦፊሻል ካፓሲቲ ወይም በሀገር ባለስልጣንነቱ የሚናገራቸው ነገሮች ውል የመፈራረም ያህል አስገዳጅ ውጤት አላቸው። ስለዚህ ኢቨን ግጭቱ ከመምጣቱ በፊት በተናገራቸው የአሰብን የኤርትራ መሆን የኤርትራን ነጻ ሀገርነት መቀበል አሰብን ጥያቄ በማይመለስ መልኩ የተዘጋ እንዲሆን አድርጎታል። ያን ማለት ነው። ስለዚህ በተጨባጭ ኢትዮጵያ በህግ አግባብ በጦርነትና በጉልበት እሱ አማራጭ ነው ብዬ ስለማልወስድ ነው። አሁን ባለው ተጨባጭ ሁኔታ ሄደን የኤርትራን መንግስት ወረን አሳደፍ ቀምተን የእኛ ነው ብለን ዓለም አቀፉ ማህበረሰብ ተቀብሎን የምንኖርበት እድል አለ የሚሉ ሰዎች ይሄ ሴናሪዮ የሚታያቸው ይሄ የጉልበትና የአመት ሴናሪዮ የሚታያቸው ሰዎች ካሉ ይሞክሩ እሱን። እኔ ግን እንደ አንድ የዓለም አቀፍ ህግ መምህር የኢትዮጵያ የባህር በር ባለቤትነት ጥያቄ በህግ አግባብ ለዘላለም በማይመለስበት ቁልፍ ነው ወያኔ ቆልፎ የሄደው። ስለዚህ እሱን ማለቴ ነው። የቅኝ ግዛት የሞቱ የቅኝ ግዛት ውሎችን አንስቶ በዚህ ነው የምደራደረው አለ። ሽሌ ብንጠላው ወያኔ የኢትዮጵያ መንግስት ነበረ። የኢትዮጵያ መንግስት ሆኖ የተፈራረማቸው ስምምነቶች፣ የገባቸው ግዴታዎች ኢትዮጵያን ወያኔ ካለፈ ከሺህ ዓመት በኋላም ቢሆን ይገዟታል። ስለዚህ አሰብ ኤርትራ መሆኑን አምኖ ለዓለም ዲክሌር አድርጎ በዓለም አቀፍ ትሪቡናል የኤርትራን ድንበር አሰምሮ በማይቀለበት መልኩ ህጋዊ መደላድል አስይዞታል። አሁን ዛሬ ኤርትራ መንግስቱ የፈለገውን ያክል ፋሽስት ይሁን ጨቋኝ ይሁን ምን ይሁን የዓለም ማህበረሰብ አባል ናት። ሶቨሪን ስቴት ዊች ኢዝ አ ሜምበር ኦፍ ዘ ኢንተርናሽናል ኮሚኒቲ በተባበሩት መንግስታት አባል የሆነች ፖለቲካዊ ህልውና እውቅና ያለው ሀገር ናት። እንኳን እሷ የበቀደም ለተዋ ዛሬ ሳውት ሱዳን ራሷን የቻለች ሉዓላዊት ሀገር ናት። ይሄን መቀልበስ አይቻልም። አሁን ባለው እስራኤል መሆን ይጠይቃል፣ አሜሪካ መሆን ይጠይቃል ያንድን ሀገር ሉዓላዊነት ለመቀልበስ። ለእነሱም እንኳን በቀላሉ የሚደረግ ነገር አይደለም። ስለዚህ ማንኛውም አይነት ህዝባዊ እና ተወዳጅ መንግስት ኢትዮጵያ ውስጥ ቢመጣ ይሄንን የማይታለፍ የህግ አጥር ጥሶ ኢትዮጵያን የመጠ ባለቤት ሊያደርግ የሚችልበት ህጋዊ አግባብ የለም። ስለዚህ ስለ ህግ የምናወራ ከሆነ ይህንን ትተን አርፈን መቀመጥ ነው ያለብን ያልኩት ለዚህ ነው። ምክንያቱም አሁን ላለው የፖለቲካ ቱማታ አሰብን አስመልሳለሁ እንዲህ አረጋለሁ እያለ የህዝብ ልጆችን ለማስጨረስ ተራ ፖለቲካዊ ትርፍ ለመሸመት የሚንደረደር ፖለቲከኛ ሞልቷል። የድሃውን ልጅ ሰለባ እንዳያደርጉት ነው ይህንን የተናገርኩት። በህግ አግባብ አሰብን ወደ ኢትዮጵያ የመመለስ አብሶሉትሊ ኖ ቻንስ፣ ምንም ቻንስ የለም። ከዛ ውጭ ያለውን ኦፕሽን ግን እኔ እንደ ዓለም አቀፍ ህግ ባለሙያ እንደ ሎየር የጉልበትንና የአመፅን ሂደት አማራጭ ነው ብዬ አላስብም። ፊዚብልም አይመስለኝም። እንደ ኢትዮጵያ ያለ
የዕለት ጉርሱን ለማግኘት ህዝቡን ከረሃብ ለመታደግ አቅፋ ላይ ይዞ እንጀራ የሚለምን ሀገር ሌላ ሀገር ወሮ ድንበሩን ቀምቶ በሰላም ይኖራል የሚል እምነት የለኝም። ላይ ስሙ እንግዲህ በስተመጨረሻ የዓለም አቀፍ ህግ ባለማለት እና አሰብ ማለት ነው። ሰላም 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 ተኻታተልቲ ሚኪ ቲቪ ከመኹም ንሓንድኹም ኣነ ጽባሎኹም ዛንዘሎ ኾንኽትሉ ትምህርቲ ወሰን ይብሉን ምባርክ ሰላም ኣዝበልኩም መደብ ሒዘርኩም መጺለኹ ኣብ መጀመርታ ግን ክብራት ተኻታተልትና ነዚ መደብና ላይክ ላይክ እንዳገበርኩም ክትኣትዉ ፕሊስ ላይክ እንዳገበርኩም ክትኣትዉ ብኽብሪ ብኽብሪ ይዕድመኩምኩም እውን ተኻፈልትና ዝግዛዝኹምኩም ተኻፈልቲ ክትኮኑ የላበኩም ማለት እዩ። እምባርከስ ክብራት ደቂረ እዩ ዝክትሰምዖ ፅናሕኩም ኣብ 2019 ተዘርበ ምናልባት ብፅሑፍ ኣሎ እዩ ገለገለ ኣብ ስራሕ ኮይና ገለ ስለ ንሪኦ ምናልባት መብርህ ክበና ይኸውን ኢልኩም ሄድፎን ጌርኩም ትሰምዑ ሰባት ክትሰኣኑ ንኹም ብርቲ ማሓርኛ እኳ ከባይ ትሕሹኹም ክቡራት ደቂረይ ኤርትራ ወይ ባሕራን ሕፅር ቢል ክብለልኩም ባሕራን ወይ ኤርትራን ዓሰባን ማለት እዩ ምቁፃር ንሕራ ኮይኑ ሲ ወይ ኣሜሪካ ወይ እስራኤል ምኳን ኣለና ንስኸማን ንዕኦም ብቐሊል ኣይ ክኸውንን እዩ ኣንዋሕ ቢሉ ገሊፅዎ ብዙሕ ገሊፁ ዘሎ ኣገዳሲቲ ኮይኑካ ደጊምኩም ክትሰምዑን ከተንብቡን ትኽእልኹም ደቂረ ሓላላት ኤርትራ ንሕራ ንቆፃፀር ኮይና ወይ ኣሜሪካ ወይ እስራኤል ክንከውን ንክእል ኣለና ኣሜሪካን እስራኤልን ከማ ንዕም ቀሊል ኣይ ክኸውንን እዩ ኢሉ ስለዚ ነዚ ተመርኪሶም እዮም ምስ ኣሜሪካን ምስ ካልኦት ሃገራትን ኮይኖም ንዓድናን ንመሬትናን ርእስና እንዳካሕኩሑ ጠቕዶ ብልና ዝነበሩ ሞ ኤርትራ ግን ንዘለኣለን ክትንቅፉ ከም ዘይክእሉን ዓቕሚ ከም ዘይብሎም ናብ ልመና ዘለና ህዝብን 2019 ተዘሪቡ ዓብዪ በቂዒ ንለ ዓብዪ ናይ ብሓቂ ንሱ እዩ ዘሎ እቲ ክሳይ ግን ናይ ዝኾነ ዋጭ ዋጭ ናይ ዝማስ ሜዳ ሰሚዕኩም ብዙሓይ ትጨናንቑ እጅ ኩናት ከፈተት ኩናት ከፈተት ኢትዮጵያ ንቀዳ ንቀዳ ገለ እናበሉ እቶም ተጋሩናቶም ፖለቲካ ቀውስ ንምርግጋእ ዝገብርዎ ነገራት ኣሎ እዩ ሞ ብዙሓይ ትገደሱሎም እምበር ከስ ከም ትሪእዎ ዘለኹም ኤርትራዋን ኣብ ቱርኪ ኢልና ኣለና ኤርትራዋን ኣብ ቱርኪ ኢልና ዘለና ኣብ ቱርኪ ብብዝሒ ተጋሩ ናብ ቱርኪ ከይዶም ኤርትራውያን ኢሎም ሰብ ይብፅብፁ ከም ዘለው ካብ ቱርኪ ዝወፁ ሰባት ዝሓበርና ኣሎ ካልኣይ እቲ ኤች ኣይ ቪ ዝበሃል ብብዝሒ ብብዝሒ ኣብዚ ኣፍሪቃ ብብዝሒ ብፍላይ ኣብ በዓል ኡጋንዳ ቱርኪ ብብዝሒ እቶም ስደተኛታት ዘለዎ ብብዝሒ በዝሕ ከም ዘሎ እውን ተሰሚዑ ኣሎ ኣብ ቱርኪ እውን ክልተ ብከምዚ ከዓ ምቲ ቀንዲ ተጋሩ ምዃኖም ገለ ተፀናዓሉ ክልተ ተጋሩ ኤች ኣይ ቪ ዘለዎም ተታሒዞም ኣብ እሱር ቤት ከም ዘለዉ እዩ ዝንገር ዘለዎም ብሕክምና ብካልኦም ሕክምና ክግበረሎም ምስ ከዱ ኣብኡ ሕማም ሒዞም ፀኒሕሞ ብምሉእ መርሚሮሞም ከምኡ ድሓን ዝኾኑ ኮይኖም ክልተ ካብኣቶም ግን ኤች ኣይ ቪ ሒዞም ፀኒሖም ንሳቶም ከዓ ዜጋ ናይ ኤርትራን ኢሎም ዝሓቱ ዘለዉ ግን ከዓ እንታይ ክግበር ይከኣል ብዝብል ምናልባት ትከታተሉና ነዚ ኣፍልጦ ዘለኩም ድሕሪ ሃለኹም ከዓ ነዚ ገለ መግቲ ክግበረሉ ነፍሶ ወከፍ ኤርትራ ከዓ እታታሴሩ ክወስድ ክፅዕር ከም ዘለዎ እታታሴራ ናይ ኤርትራዊ እታሴራ ትብል ነሳ ውሕስቲ ክትኮነልካ ስለ ትኽእል ዝኾንካ ኤርትራዊ ፀገም የብሉን ትግራውነቶም ገይሮም እንታይ እዮም ኢሎም ምልማን ንሕና ንኸልን ናኩላህና ንልምና ኣለና ዓቑባ ብዝኽእሉ ከይዶም ኢሎም ምኑ ኣይገድሰናን እዩ ኤርትራውነትና ግን መለመኒ ምግባር ከቋርፅዎ ፕሊስ ንላቦ ፕሊስ ንላቦ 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 እዚኣ ቀዲምኩም ስምዕ ቢልኩም ስለ ትምለሱ እየ እዚኣ ዝዛረባ ዘለኹ ካብ ቱርኪ ኤርትራ ካብ ቱርኪ ኤውሮጳ ዝኣተወ ሰብ እዩ እዛ ቴሌፎን እዚኣ ደው ኢሉ ከምዚኣ ኢሉኒ ሓፈሻዊ ክጥንቀቁ ንቅድም እቲ ናይ ሕማም ክጥንቀቁ ካልእ ድሓኒ ካልእ ወላ ሓንቲ ኩሉ ነገር ክስታ እዩ እዛ ናይ ሕማም ግን ክጥንቀቁላ ፕሊስ ደቂ የርኢ ሓላላት እዛ ናይ ሕማም መስመን ትራኸቡ እንታይ ትገብሩ ተጠንቀቁ ፕሊስ ዘምሕዋት ኣይተጉሂና ኣይተጉሂና ዶ እንታይ ነገርናኩም ኣይተጉሂና ኣይተጉሂና እስኪ ብምቕፃል ክብራት ደቂረይ ከም ትሪእዎ ዘለኹም ኣርእስትና ንሓመዱ ተማሪኾም ኢና ኢልናዮ ዘለና ኣብ ቀይሕ ባሕሪ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብቲርቂ ናይ ቀይሕ ባሕሪ ኢልናዮ ኣለና ብሓፈሽኡ እቲ ኣስፍሕ ቢልና ናይ ሎማ ዓንቲ ንጎ ዝበልናዮ መደብና ንጎ ንጎ ክንመፅእ ከለና ከብቲ ዜና ንበኩም ኢና እሞ ክንበኩም ማለት እዩ ኣብ ዋይት ሃውስ ባይደን ሎማ ዓንቲ ናይ ፕረዚደንት ባይደን ለማዓንቲ ናይ ኣሜሪካ ጠንን ፕረዚደንት ግብፅን ከም ዘዘራርቦም ብዛዕባ እዚ ኩናት ዘሎ ኣብ ቃዛ ኣብ ቴሌግራምና ሰዲድና ኣለና ኢና ብፅሑፍ ትሪእዎ ትኽእልኹም
ከምኡውን ኣብ ሱርያ እስራኤል ከም መጥቃዕቲ ከም ዝገበረት ቤት ፅሕፈት ዝገብርሉ ዝነበሩ ዓዝብላህ ዝገብርሉ ዝነበሩ ቤት ፅሕፈት ሂላ ትጥርጠረቶ ቦታ ከም ዝሃረመትን ካብኡ ከዓ 7 ሰባት ተሃረሙ ከም ዘለውን እዩ ዝሕብር። ከምኡውን ሑቲ መታሕዞ ተሳኢንዎም እዩ ዘሎ። ሑቲ ኣብዚ ሰሙን ኣብ ልዕሊ 150,000 ቶን ነዳዲ ዝፀዓነት ድሕሪቲ ናይቲ ቀይሕ ባሕሪ ተፈፀመ መጥቃዕቲ ክስታይ ኮይና ከም ዘቃፀሉ ኣብኡ ቪድዮ እውን ሰዲድና ኣለና ኣብ ቴሌግራም ኣብዚ ኮኖምፅ ስለዚ እቲ ቪድዮ ናይ ተሃረመቶ ኣብ ቴሌግራም እውን ሰዲድናይ ኣለና ከም ዝሃረሙ ሓቢሮም ኣለዉ ማለት እዩ። ሓቢሮም ጥራሕ ዘይኮነ ኩሉ ዝዛረበ ዘሎ 150,000 ቶን ነዳዲ ዝፀዓነት መርከብ ሓምሺ ሾማ ኣለዉ። ሕታውያን ኣይተኻሉን ልዕሎም እንታይ እዮም ኮይኖም ዘለዉ ኣይተኻሉን ሕታውያን ብዝኾነ ብምቕፃል እንታይ እዩቱ ቀንዲ ክንብለሎ ዘለና ዘለና እቲ ንሓመዱ ተማሪኮም ዝብል ኢና ሒልናዮ ዘለና ከም ዝሰምዖ ፀናሕኩ ማለት ኩላና ሓድሽ ነገር ኣይቆነሎም ሓድሽ ንምፅኦ ነገራት ኣይክህሉን እዩ ግን ኣብቲ ዝግበር ዝነበረ ዝኽሉ ጋዕገልጠም ህወትና ተፃቦታት ዝነበረ ንኤርትራ ንኤርትራውነት ነይሩ ሞ ሕጂ ግን ተማሪክና ኢና ይኣኽለና ከርተት ይኣኽለና ባርነት ይኣኽለና ዕስብነት ይኣኽለና ዕስብነት ይብሉ ኣለዎ ሞ ወልካም ብልዎም ክስኪ ወልካም ብልዎም እስኪ በዚ ክንጅምር ደጊር ሓላላት ግን እንታይ ክብለካ እዚ ክብለካ ከሉ ከዓነ ከምዚ ኮይኖም ከምዚ ኮይኖም ኣይትበለን እዚኦም ትማሊ 2 ዓመት ወይከዓ ዓመት ሰይኮነ ዓይነ ማለት ተረዲካ ኣለካ ንዓይ ግን ብለካ ኣለኹ ኣነ ኣብኡ ተወልዲ ክዓቢ ከለኹ ሓፍተይ ኢሎም ንዓይ ገዲፎም ንድዮም እስር ቤተይ ድቅድቅ ኣቢሎም ንብረተይ ገዛይ ዘሪፎም ደይኮኑ ሰጉጎምኒ ንዓይ ኤርትራዊት ኢሎም ደገዲፎም እዮም ሓፍተይ ኢሎም ገዲፎምኒ ንዓይ ኣብ ፅልእ ክነብር ተዝደሊ ነረ ፅልእ ክህልዎኒ ዝግብኦ ነርቶ እትኸውን ኣብቲ ልክዕ ኣነ ፅልእ ክሰብ ክዝግበአኒ ምክንያቱ እስር ቤተይ ነቦይ ኣሲሮም ንባዕለይ ቀጥቂጦም ነደይ ኣሲሮም ኣደ ኬራ ክዋገፃ ካብ ዓዲግራት ሰጉጎም ኣብ ትሕቲ ውርሲ ዘምፅኑ ንዓይ ገዛ ፀቡቅ ምድላው እኳ ዳልዩ ፀገም የብሉ ንዳሓ ናብ ገዛ ከምኡ ፀገም ዘለዎ ኣይኮነን ግን ሕጂ ንሕና ኩሉ ግዜ እንታይ ንብለኩም ንሕና ከም ተጋሩሲ ተቃለሱ እስኹም ኮይንኩም ተቃለሱ ኢና ንብለኩም መንነትኩም ግን መኒኻትልኩም ተጋሩ ትብሉ ብኣና ልዕለና ተጋሩ ክትኮኑ ትደልዩ ንስኻትኩም ይኹም ብርጌድና ሓመዱ ማለት እዩ ኣብዚ ዋን ማራ በቃ ልክዕ ሕጂ ይግደፍ ከዓ ጅግና ኢልካ ተኣምነሉ ነርካ ወላ መለይ ማለት እዩ ጅግና ኢልካ ንድሕር ከምዚ ከምዚ ህዝባዊ ግንባር ከምዚ ከምዚ ኢልካ ትምስክረሉ ነርካ ከምዚ ኢልካ ንድሕር ትምስክረሉ እንትኾንካ እንታይ ጌርካ ዳ ትቃለሶ ኣለካ እምኒ ክድርቤየሉ ትውዕል ዘለካ ማለት እዩ እንትኾንካ ዳ ኣነ ትግራዊ ኣየ ወላ ኢቨን ፍናንዓንቲ ወይተልካሲ ኣነ ክልምፀካ እየ ኣይገድፈካኒ እንድሕር ደኣ ወስንቴልካ ናብ ህዝበይ በሎም ኢልካ ትስዕስዕ ዝነበርካ ስኻ ብርጌድን ሓሙድን ዲኻ ንህዝበይ በሎም ኢለካ ደ ኣና ማለት ከም ብርጌድ ንሓመዶ ሓፈሻ ወይ ሕጂ ኣብ ዓድኻ ዝኣተወ ከምትላካ ግበሮ ዓድኻ ኣተወን ና ፅናሕ በሎም ኢሉ ክደርፍ ከሎ ትግራዋይ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ናብ ዓድኹም ኣት እዩ ፅናሕ ያ በሎም ኢልካሲ ጨፍጭፎኤራ ናብ ዓድኹም ኣት እዩ ድዩ ካብ መራሕኹም ጀምብላ ኣካባቢኹም ትሒዙ በልዎም ለኩሞም በሎም ዝብልዎም ዝነሩስ እስኻትኩም ይኹም ማለት እዩ ተረዲኻኒ ሕጂ ፃድቅ ክተብሉ ወይከዓ ሕጂ ደገፍቲ ሂግደፍ ክኾኑ ደገፍቲ ኢኹም ንሕና እውን ኳ እንታይ ድና ኢልና ኤርትራዋይንኹም ኤርትራውን ኮይንኩም ተቃለሱ ኤርትራውን ፀጉዕኹም ሓዙልና ናባንንሕና ደገፍቲ ግደፍ ኣይኮናን ኣይትወንጅል ናባ ኣብ ገዛና መፅቀ ክትውንጅልስሚግደፍካ ትብል ኣለክና ይርደ ክለ ድዩ ፅናሕ ሞ ሓሳብ ካብ ዝተምፀለይ ዘለካ እኳ ንሂግደፍ መልኣኽ ጌርካ ንሕወሓት ዳውን ክትገብር ንሂግደፍ ብዝኾነ እዛ ዝብላ ዘላ ናይ ብሓቃ እያ ናይ ብሓቃ እያ እዚኣ ሰምዕዋ ኣባ ክሉ ቁርፅ ቁርፅ የብለልኩም ኣለኹ እቲ ቀንዲ ቀንዲ ክሰምዖ ሞ ድሕሪ ክስታ እዚ ወይ ጉዳ እዚ እቲ ክስታዮም ሓፈሻዊ ፅንሖም ሞ ነጢራት ንፀኒሐ ከምፃልኩም ፅንሖ እዚ እቲ ንሳቶም ዝገብርዎ ንሳቶም ዝብልዎ ይፈልጡን እዮም ፅልእ ክህልዎን ዝግብኦ ነርቶ እትኸውን ኣብቲ ልክዕ ኣነ ፅልእ ክሰብክ ዝግበአኒ ምክንያቱ
سربيتين أبي أسيرون بعليك أتقيتهم ندي أسيرون مدكير أقوى قط أخر عدقرات سوقيكم ما بتحط غرس زمت النعي جزاي نبرتين نسبة غرس يوم مزل وسقى حجي زيت ملص النجزاوتين نبرتين أنا بعليه تلخص بخذ النير تتخون جن عبت الأخنا براي زي كاني مدخاريت ناتهم تفوتوا عند رحلة هونغ كونغ حب إنه قال أكل عتبل نسات نبرها بسرائيل عتنبر عفش هوي أبزت ريو بدخل تعاملت كم زيت بدي لأن أنا وياني تي أنا تجروي تي أنا تجروي تجروي سعر تجروي جدد تجروي فج تجروي عود تجروي يو تجروي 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 نادت بس بيت أتنا زنبرة تعملهمي تماري خاص درون عبتي ذا تجروي تدلو زلها نائب حكة هون نابلو سبت بيت أم خمسة نبرو قريف كباين لا علي تجارو عايكون كاتب بس النور كاسة خبر جينا حمود ولا الله حكا حكا حمود نجخا كم زخم زي هزبا وجنبار كم زخم زي الكات مسكرا نيركا كم زي الكان لحرت مسكرا لن تخان كان تاجر كارات قال صلى الله أمن خدربي اللي طول زل خمالتي أنت عن كار أنا تجارو عاية ولا إيفن فنان عن طويت الكاسي أنا خل متسكاية عاجر فكاني عند حردة وسنتيل كان أبهز بيت بلو ميل كات سعس عزنا بركاس خبر جينا حمود نجخا نزبي بلو ميل كذا أنا مالت كم برجر نحامد حفظ شوي حجاب عدد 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 وين انتربت قبل الله حاجي لا هاي تبلاني صلاح يا او ولا ايفن كاب مرحكم جنبلان جنبلاك اكابكم تحيزوا بلوم لكم بلوم زولوم دنورس استخاتكم يخوم على زي ترى ديقاني حجي صادق صادق كتبوا ويكا حجي دقفت هيك دقفونو دقفتكم نحنا ونكو تايدنا لا ارترا عينكم ارترا كلكم تقالوا في ارترا صقعكم حازلنا نعم نحن دقيقة كده فاي كنا اي فونجل نبا عم جزانا متغرض وجدنا نو سمعي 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 نو نو كده في قاتل اللي غن عيردك اللي نوت أنا حما حسب كذا سمت الله يزلقها قا نيجدف ملأ غير كان حو حد داون كتجبر نيجدف كت على صخطة ورقص لزي كألك حجينا ما متخا نعم حو حد متخا نعك حو حد ولا حنتي أبلعك أكيبك ولا حنتي حو حد أبلع لنا يتحسوي وعد هم كيخبر أري نعك يا بلك أنا حو حد كأجن الصخات زي أتخا كنت أبلعهم أنت أبلعهم مسكين مانجستي أنا أوكي بنت أنا كمان إيفن أبتقرأ ملوك تزاور ستر دي كلو مانجست فقيد الكامبر هز بس فلز فقيد الكايكون كان أما أما لا تقرأ الصخات زي أتخا حو حد كذا أتو أما لا تقرأ سجارو نيرو مني صرف تقدم دي خا صرف ده كلفه ولا ده حار نيرو ولا ده حار ولا هدي مم زموت نيرو دم هيت نيرو ما بيترى بسرعة نورني طبعاً يقول لو نيرم طعم مجمي دحين عن سود دحين تقلب إيرترا ونوع له طعي مجمي زي تقلب إيرترا قاعد تقرأ وين كم يجرب طعي مجمي لا إيرترا والسلام أي إيرترا أنت نجر أنت أول من الكيس قد سلك أنت تاريخ تقبل مسير كام يوسف داون جيزا لك ولا إيش أربع ساعات سوق ولا يا متعاد أنا استغل فن اللقاءات أي تطول جيزا استبكى بونت كزاربكى نعاقب في العجوج زاربكى يمكن قد سلينا الحمد لله عب إيريترا دم هيت نيروميم أقارو تلاي حانت نقر كتكتس لي عمالتي إتي إيكونومينا يزخونا برخة بزي قدس أمبسا سعر بالعي فلتني زي قد سلي عيخي جي قد سلي زعبات ميت كتزارة بتغن كي أمبسا سعري بالعيو حجيك زارة بي أي توت مهنات أمبسا سعري بالعيو أتريفو خمال حجيس يا صنح رأس سامسلا عايز رغن قدر في حجي آه ودي أني كم شيء شو اللي خوفي الناس سمعناكم ترى دي كلو حجي السخاء ترى دي غني أبوتات كذا مسوا ترى دي خنا أبوتات يوم تيم مطول هجر مالتيو نحرنا عخا تي هيقدر تبهال أبزي نحر جننته كان جزء أكل جننته تنتهي وهي قدر أبوي يرمى أقارص أقارص كذا يقرأ قبل أمبر تايسك Oh my goodness مزراب أبزيا مزراب كل يوم أنا عايز يبقى أبزيا كرا مزراب كل يوم ما تفلتره مزراب نزام مزراب كل يوم نمن تعايز كي متانكو قرار حسابك كوي تو علامة كونسي متانكو قرار حسابك تو علامة أنا عايز أرني حزبي كماي وتسعيو أنا توتسعي لزارب اللهو إحواتك أنا لو حزبو ملوخ تصرف كل قل أنا فكره فرن سلام إلى السبخ سبيع مالتيو أي جدلو أبزي أما سميري أزلو وزم إليت كان بعد زمان تسألو حبو ملو أمالتيو لحادة سنة أخبيركا هتخبرو تخليها عند حربي عسيركا قل اتفع عطفيتها غيركا بلكا لغو مش دو بتسألفي بيركا ونكتر لادوم تخليها شكر زباني بلين بيركا ونالادو بزا ما بزدق أزلو إليت هزبخة مزبقل
نحنت مع طول هاي تعرف كنت كتعرف هنا الدنيا مالتي ترى ده أنا بتقرأ المتعون ما حس كان إن زم بدأت صنح وتعرف صنح تجاري الزرق نزيه ما بدأت تعرف صنح وهم بعد جنوه خلاص من كل ما يدل نزيه ما بتصنح براي مالتي نحرس سبعة حزي المشتسي بزعبا هزبي إلو هزبو ملوخ تعرف كل قل أنا يفكروا لني مالتي مراتو أنا نهزبي أزك على زلهم بالنسبة تقرأت على سيف الاتني كجمر كله نمن تاير عم سنة أقولنا نركتمال نزبل يس هزبي عندي نت أنا حدا أكل لزبو نايزو خنا وقت عقرفو هزب تقرأي تحوي زبو هزب تقرأي سي نايما نمسبو وقت عيقبلني أنا نايما نمسبو وقت عيقبلني أقولنا وقت خونك ناتي مسلي أما وتصير حاو قد عزيز حاو قد متس حاو قد تفس حاو خوي هاجر كنا عنو صابي داني ركض عقالي هذا نيجي نيجي عقال زي أنا ساي أنا بتعمي ذكر من نيجي عقال زي أصلا له بقى تقليل كا تقليل كا وكيا هو خذوا لكم حاجة هيجي من حاسة على الدب تبل الناس الله ها الدب يلين حزب بابا مش تقرأ وتيه تبل نركي إحنا تقارينا تقارون قدمي تقرأين قدمي تبل نركي جي جنالك حب انت قال اكله اسلحه اوصف كل اسلحه دايت حين القاوه وزه كلها الاخ حب انت قال اكله اسلحه قافه دايت حين القلمبر تقرويتي يا هذا بنيرك حب انت تقرويتي بنيرزو كاونت خفي حب انت تقرويتي بنيرو حب انت تقرويتي بنيرو نهرو جنج تشفي تشفي تقدفكم شعو مننتكم احريتكم احنا خصينا احنا خصينا حضروا جميركم حدا متي ونعي اقول لكم اي تكون زبن عيله يوصعلو أقول نخون نخونات كونن مالتي. أبزقن زم أبزات صنح اللي تناي تقرأي كم بعد جوني خنو خالو تاب صنح الزارب وحافات جن مالتي. ولا وانت رخبكم بزيك العالم كساري وقرص وام بزيك العالم قالي أكب لايك بأنندي أيوجن بلوم. ذاك أب إسرائيل كأهم زي عندك بريت أسبت بأسلة. فلتو أزلكم أب إسرائيل زي أسبت قتل زلة. زي أسبت قتل زلة. بروم قتلوه من نابلت زي أسبت قتل زلة. أب إسرائيل مالتي. فلتو أزلكم. كيف تسحتوه؟ بهزبدن أنا أي زارني هزبي كما يوتسعي أنا توتسعي لزارة مالغو حدا زب نحرق لك أكو أكال هزبي بلوم نحرق لك أكال هزبي بلوم نحرق لك انتاي سلزبولو هاقري سلزبولو تم تقارض زي هاقري يميلو بخي وإرتراوي تكونو كو يميلو بخي ونمتا إرتراوان كوني لو تبلونا لكسي بلوم كتبلي بلوم كتبلي يوم نمن تاي إرتراوي تكوني سلزبولو خدي إرتراوي تكوني سلزبولو خي يلان صبق رم حزوهم حق سبنا ما ترح دم بربر نور كنا نقول إركايو أنا بخايف لك خلو بتعمي لأن قافنا نحركي يا أرجيك من التاريخ بعلقة زرع خيو بعلقة دم حركي بعلقة من قد زرع خيو أنا مت أرجيكنا يا خبلك خلو بتعمي إخاد النقباي زوي حدا نقرأ له نعيز النقني أتجننت التاريخ ما بقاسيون ويد ما ممهريون من مهانو أنت تفلتونيركم نعاكم معاشكم أنا عشالي أنا حجي أتوليدة تبلتونكا قوهد نابتوم أب يوتيوب أتيخا جنرال ناتكا دولكا تاريخهم تبقسكا ويد ما من مهانو فليتكا أبزي متيخة تزارب دس بلاني كلاتكا تقراواي مالاتي نحنا تمرحتي نصم مرحتي أو عد سبعتي ومنا دولكا أنا بقام قاعد تقرني على كونك بتلازم أتكلم مرة اليوم خلو بناتي maybe نايت اللي أنت عوزي خا ويد ما إنجليش تزاري بقاعد بلند تخوني خا بقام قاعد أتكلم لازم أتكلم زر الدو خاكن أبي توب جنرال حتى عمل لهم أتوم ناتي واحد تلهم أقول له خازر الدو خا نيتراوي ولا حد خطر الدو جن النت ولا حد خطر الدو بزعب حجر كتقول لا يتخلي خا حتى نجر جرمك أكم تقرأ يلين ديكون كاتب لني أبي تبي أكم تقرأ كم حبرة تسب تقرأ كبيركم هاي تفضلونهم حسكم وخلكم عسران شو عاتن عسران سلسن يقوم ولا عسران شو عاتن عمد حسكم ومن قصي حسكم وخمان كم تقرأ كبيركم هاي تفضلونهم أبي تبي إذا حكي فاكتي أبا أدي سابا بقام أهم كزارو بدي تقول حبرة تسب يقوم نسخم أبا أدي سابا نسخم حسكم ومن قصي زاكر بقام أتقرني I don't know. Okay. Okay.
ሓስነታተ ክርኢ ስለ ዘለኹ ጉዳይ ይኮልነካ በቃ ትውዳእ ሕቱኻ ይመላእኸለይን ግን ስለምን ሕልፊ ተጋሩ ክትኮኑ በቃ ኣብያትኩም ምስ ትግራዋይ ተፀጊዕካ ኤርትራ ክትኣቲ ደሊኻ ነርካ ኤርትራ ኣጋጣሚ ከኣምታ ናይ ትግራይ ጉዳይ ኣይኮነትልኩምን ዝግ ኢልኩም በቃ ተፀጊዕካ ክትኣቲ ሓሲብካ ነርካ ምስ ትግራዋይ ከተሸንፍ ሓሲብካ ነርካ ዋይኖት ንትግራይ ምፅጋዕ ደሊካ በይንካ ነብስካ ክኢልካ ዘይትዋጋ እየ ዝብል ዘለኩ ነብስካ ክኢልካ ንምንታይ በርጌን ሓመዱ ጀጋኑ እየ ኢልካ ሓሲብካ ምስ ነብስካ ኮይንካ በይንካ ዋይኖት ዘይትዋግኦም ከድካ እየ ዝብለካ ዘለኩ ተረዲእካ ኣለካ ንምንታይ ምስ ትግራዋይ ዶ ዘይንስካ መሲብካ ዘይባሃል ጉደይትኩሉ ሓደ ሕብረተሰብ ኣነ ዝፈልጥ ትግራዋይ ጥራይ እዩ ኦሮሞ ይዛረብ ኣምሓራ ይዛረብ ኩሉ ይዛረብ ኣብ ኣዲስ ኣበባ በብቋንቋ ራዳዳ ንስኹም ግን ተጎልቢርኩም ሓፊርኩም ብቋንቋ ኣምሓርኛ ትዛረቡ ሕብረተሰብ መንግስቲ ክንስኹም ንስኹም ኢኹም ምንታይ ይዛረቡ ማለት እዩ ኣታ ሚቱ ሚደይታኣቱ እንታይ ግድሽካ ተጨንቃ ኣብሪካ ካዛረብ ካ ኣሕዋት ኣፍቂዶም ደይ ወፂእ ልኳነ ፈልጥ ኣነ ኣብ ካሊእ ኢና ምሲና ምስፍና ኣጋይሽ ኣለውኒ ግን ጆን ምስራ ኮ ሰምዕ ስለ ፅናሕ ኮ ኣቴን ባይዘወይ ሕጂ እቲ ጅግንነት ትብልዎ እቲ ታሪክ ትብልዎ ታሪክ ካባና ትብገሱ ሂወት ካባና ትብገሱ መን ምዃንኩም ክትፍለጡ ከዓ ካባና ትፍለጡ ሓንተ ደነቐኒ ትግርኛ ኣላትኩም ባዕለይ ክነግረኩም ንሕና ኢና ፍሊጥናኩም ሃገር ምዃንኩም ትብሉ እንተ ዘይፍሊጥካና ንስኻ ከም ዘለካ ትግራዋይ ኣዮም ተፈለጥካና ባዕለ ሽዑ ግዜ ፀኒትካ መሃለካ ኣብ ትሕቲ ህዝባዊ ግንባር ኮይንካ ተጎልቢብካ ንኣዲስ ኣበባ ሒዝካያስ ንስኻ ንኤርትራ መን ምዃንካ ክተፍልጣ መን ምዃንካ ንስኻ ኣብ ዓለም ንስኻ ከም ሓደ ሕብረተሰብ ድርቂ ኣይዝክሮኒ ኸ ድርቂ ንሓይለ ስላሰ ንስኻ ኮ ተፈንፊንካ ኢትዮጵያዊ ክንስኻስ ድርቂ ኣጓኒፍካስ መን ምዃንካ ደይትፍለጥ ዝነበርካ ሰብ ኢኻ ንስኻ ህዝባዊ ግንባር ግን መን ምኳንካ መንግስቲ ምኳንካ ሓደ ሕብረተሰብ ትግርኛ ምኳንካ ኣሚኑሲ ከም መንግስቲ ኮፍ ኣቢሎ ኣብ መንበር ኣብ 4 ኪሎ ዘንበረካ ህዝባዊ ግንባር እዩ እዚ እመን እስኻ ንኤርትራ ክትፍርም ፈቲካ ደይኮንካ ፈሪምካ ተዘይፈሪምካ ከዓ ከምቲ ዝነበርካ ከም ሰብ እውን ክትፍለጥ ኣይትኽእልኒ ካብ ዓለም ስለዚ እቲ ጅግንነት እቲ ታሪክ እቲ ቃልሲ ሳብ በሲ ትማልለይት ዝዓሳብ ብክካታዕ ሓዲረ ሳብ በድባሃል እሲ ኣፅዋር ንዋሓድ ደምፀሎም ዝነበረ እዩ ታሪክኩም ዘይትፈልጥዎ ተኾንኩም ሳብ በድባሃል ምስ በዓል ሶርያ ምስ በዓል ካልእ ተዛሚቱ ወይ ድማ ተማጉቱ ደምፀልኩም ዝነበረ ኣፅዋር እዋሓት ክትፍጠር ኮላ ሳብ በድባሃል ጅግና ኣለና ሓደ ኤርትራዊ ሙስሊም ማለት እዩ ናይ ዝኾነ ንኸይድ ነዚኣቶም ናይዚኣቶም ምራይ ዘረባ ተዛሪብካ ውዳእን እዩ ንኸይድ ስግን ኣብዘይ ሓደ ኣለዎ ዓንድነት ወይ መት ዝብል ፀንሐ ሞ ኩናት ጀሚሮ ኣሎ ዞም ትሪቦም ዘለኹም ብርጌና ሓመድ ኢና ባሃልቲ ዘጣጥመንነት ኣምሳ ሒዝካ ተሪፍካ ስማ ዕንዶ ሊንጎ ከም በዓል ከመማካ የህባይ ገፈጥ መፈጥ እንተኮይኖም እንታይ ገብሩለይ ንዓኻ ከማን ሕጂ ርኣዮ ከም በዓል ከማኻስ እንታይ ገብሩለይ የህባይ ገፈጥ መፈጥ ኣይበልዑ ይስልዑ እንታይ ገብሮም ኢልካ ትሓስብ እንታይ ገብሩለይ በራዊ ከሎ እቶም 6,000 ሪኢኻ ንዲኣ 40 ሒዝካ ተሪፍካ ጥሪ ድዮም ጥሪ ድኹም ተሓስቦ ነሰሚ የህባይ ወይ የህባይ ኣርባዓ ሒዝካ ተሪፍካ ብለኒ እንታይ ክገብሮም ኣነ ኣሽየጡ ኣይልወጡ ኣይብልዑ ኣይስልዑ ከም በዓል ከማኻ ፍላይ ተኮይኖም ሲ እንታይ ክገብሮም ያላ ነቶም ከማኻ ዝኣመስሉ ኣንፈሎ ንግበረበሎም ከም በሎም ኣንፈሎ ንግበረበሎም ኣይደልየካ ክርእካያ ዘይደሊ ፈትሾ
تسخن كسمعك الله خايس مو تبي أمور أميركا هذي لا تسلي لكن هو ولا تسلي لكن أنا حدث كنت قاشة ما داهم تفعل لا قصي ها كنت قاشة ما داهم محمد كنت جابره رأس حام ولد هرال لك هومي زعم يا يا نن حرام في قاشة مريم حنسة راح عدل هابوم زي جزلو هو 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 مودعتو ابننا حركة مكشمات كمس مهانو اقدمنا ناتن بينا اللو من الرأينا قلنا يسمعنا نعنا قلت عرفنا اترح ينزوعلو نعنا اترحنا اترح ينزوعلو اكلو ولا ندس عسعنا نحن افيدتنا اصرفنا كل يوم صرفنا اكل يوم صرفنا ازيوم دونا قور مالتي مودعتو متاين قود كوبزغنيتي كم زدري وزر لهم تفكرا انا يميشيس نايزون قربيتنا افكراها ما عتفكرا يزلو ندعي للزبن أبي كم زوتهم نحنا نفلت إنا معاد في الكرة معاد في الكرة معاد معاد في الكرة يزول الله حجونا يتقدفن يتفكر تمفكر أي تقدفن الله بكا أنا تقرأ إدو أنا قلي إدو أنا قلي إدو نقبل كا زقبر زول في الكرة أي تقدفن سابلهم يتقدفن مسكين أخيد نسمع يا مسكين أخيد أبزالان بس أتخم زوجكم وزبرا، أبشرارا أتخم زوجكم عدد هذا حزبي زفنا قلكم، رحنا بسن حتى الجامعة حزم، بجأنا بخورن كريت مدحيت عسيرم، ندات أتقفز الغرونا، ما عتكالات من جزان مريت مزبرم، تسعة شجر. أنت حرك تورر تعت خلا خد قصة ريحان برداي أخد قبر ده كنت ورر كتزرف تعمس من هذا عطل ده تقصت تقول ما دور كنت ورر عتي خا حد خاصة وعشر سمانة شق وحين قات أخد خاصة يا ربي كان what bro what are you talking about man أبزاران بس أتي خن زوبر مس بلا أبشرارا أتي خن زوبر سكوما عدد هذا حزب سجاسو إلى فخرا قدوفو اذا فخرا قدوفو سقاسو وقت يليات بدلا سقاسو وقت بانا وازاي كونا سلكا سقاسو وقت هاي تبلي نخان نبانا سقاسو وقت سلكا يتلعلونا نالباتي مهابو كبسو كونكا يكونن ولا سقاسو وقت نمس حيرو خنكاون سقاسو وقت الكاس هاي تمحلنا سقاسو وقت يلا يمحيلا زلا نجي انتا يخطب لنا للا اخطاعتو لها للا نجي اخطاعتو نابير ترا اخطاعتو مالدي نسولي زلت علامة وا انتا قدوفو نحنا نبزلنا قدوفو نلمينا زلنا كلاي بلنا نزان نفسهم مالتي نزان نفسهم قدوفو نزات عناهم نزاه يوتكم نزا تدبروا لا قدوفو فخرا يدلني
فخرا يدلني باركس دكيري حلالات كاخلنا حصر زبل خونا لا متان اذا يبونا سبعات يفرم اذا خبد دبيت كبغسو وياني امو داتا زويان زي اي قالن كري تحدنا زغيدو تحدنا زغيدو حجي ويانا خمي غيركم يكون كتري وتقولوا كم حد حموم او بالهسبيتال داتومو بزو اكسجين بزقا انفيجن غيرهم يدلهم بزو اكسجين قالو بزقا انفيجن قال يبلون هم غيركم تري هم نعهم دحشه مردات تحز تقولوا مالتي نير ترى انت اي بازن تحيدنا ير ترى خان بحدش حزبي منغسي سراوي دبال دلو تزرارغو صنحه بزو غز تاويخو صنحه قص وقص نتا اكبخ مسيو كنتنا قدام ترى حجي خوانا خاو دحيله زغونه مكرا زرارغو كو دحك ام وداتا زحيله عقمه بك كابتن قدام دحيله خايد بك كو تحت يكون بك بعثت زغا حيال ولدي حيال ولدي سلازي انت ارترا رخي بخاز دحيلنا بحدش من قد ام وداحيله حدنت ناي سلاسه سراوي حزبي منغسي زي بمنصر تزامادنت نحري اخمو اصب يقر رايكم يا ماركس كبرات لك يا حلالات لما انت مدبي ابزي كزازمي قال جزي ناي يجي مدبي ابزي كزازمي قال جزي بخال مدبي رخبنا سسناي نوز مدبنا لايك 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 نغر موتو تصو بخبر بخبري نعدمكم اب كصاري بفلاي فلاي ناي زسدت بلنا ناي تركي كتنقولا انتي كغبري قالك اخت حاسبولا وتيم قرب نزي كتاكاي دونك تزار عرب انتخولو بليز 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 كنبلكم ندلي سسنا ايرتران ايرتراو نت نزلالم تحافير انت خبيرون كنبريو نحنا ماس ميدا مندلا ميدان ايرترا تنقف كنقص لي رغف زلالما وزخر سماتاتنا وترو وترو اوت نحفاش دكير حلالات بكتالي ترى علو بدك تعمل شنو زوجي ده في زركه ده اجاني لك على كل امه مزاجي دي اه يمكن كده ويدي